あと、まあ、時間の問題、最後に3つの質問。 ありがとうございます。ボイス・オブ・アメリカのミッチェルと申します。一つお聞きしたいです。先ほど中国に民主、人権求めます。最終的な目的、目標は何でしょうか。チベット、ダライ・ラマ14世は、自治権を求めます。独立は求めないというふうにおっしゃってますが、そちらの方では、独立求めるんでしょうか。お願いします。 بۇ يەردە تىبەتلىكلەر، مەسىلەن، ئالىي ئاپتونومىيەلەرنى، سىلەر بىزنىڭ خەلقىمىز تېخى ئۆزىنىڭ نېمە تەلەپ قىلىدىغانغا بىر ئاغزىدىن چىقىرىدىغان ھوقۇققا ئىگە ئەمەس. 私たちの民族は今、自分たちの声を出せる、そういう自由を持っていません。 بىزنىڭ خەلقىمىز بۇلار شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەن ھوقۇقنى بىلەيدۇ. 私たちの民族に対して中国政府は民族自治区という権利を与えています。 شۇ ئاپتونوم ھوقۇق بىلەن بىزنىڭ خەلقىمىز بۈگۈنكى كۈندە ئىنتايىن ئېغىر بىر پاجىئەگە دۇچ كېلىۋاتىدۇ. そのような自治区の中で我々が民族の存続の危機を迎えています。 خىتاي ھۆكۈمىتى ئاپتونوم ھوقۇقىدا بېرىلگەن ھوقۇقلارنىڭ ھېچقايسىسىنى ئىجرا قىلماي، ئەكسىنچىسىگە بىزنى قىرىپ تۈگىتىشنى 中国政府は自分たち約束したそういう自治権を私たちに与える代わりに、我々の民族を今絶滅に追い込んでおります。 شۇڭا خىتاي ھۆكۈمىتىنى بىز سۆھبەتكە چاقىردۇق. そして我々は中国政府を会話に呼びかけています。 چۈنكى دالاي لاما ئەپەندىم، مەن ئاپتونوم ھوقۇق ئالىمەن دېسە، خىتاي ھۆكۈمىتى بەرمىدى. ダライ・ラマ法王が自治権を求めるとしても中国政府はそれに応じていない。 ھازىرغىچە ئالداپ كېلىۋاتىدۇ. 今でまだ彼らは騙してます。 شۇنىڭ ئۈچۈن خىتاي ھۆكۈمىتىنىڭ دېموكراتىيەلىشىشىنى ۋە بىزنىڭ ھەق ھوقۇق تەلەپلىرىمىزنى بېرىشىنى ھەممىمىز كۈتۈۋاتىمىز. だから私たちは中国民主化を望んでいるし、我々の権利を我々に返すことを望んでいます。 بىز سۆھبەتكە كەلگەندىن كېيىن ھەر ئىككى تەرەپ ئالدى بىلەن بىزنىڭ خەلقىمىز ئۆزىنىڭ نېمىنى تەلەپ قىلىش ھوقۇقىغا ئېرىشكەن ۋاقتىدا، ئېنىڭدىن كېيىن بىز روتنى ئوتتۇرىغا قويىمىز. まず私たち民族がまず自分の自由な権利を獲得した後に我々は自分の要求を提出します。 قانداق مىللەت بولۇشتىن قەتئىينەزەر، ئۆز تەقدىرىمىزنى ئۆزىمىز بەلگىلىشىمىز كېرەك. どんな民族でもかかわらず、その自分の民族の運命を自分で決めるべきです。 لېكىن شەرقىي تۈركىستان ئۇيغۇرنىڭ زېمىنى. 東トルキスタンはウイグル人の祖国です。 رەھمەت. ありがとうございます。 産経新聞の野口と言いますけども、例えば去年とか今年に入って、具体的にそのウイグル自治区でその拘束された、また刑務所にいる、公開処刑された、そういった具体的な人数というのはどれくらいなのか、まずそれをちょっと具体的な数字で教えてもらいたいのと、それから第2点目は、カーディルさんのウイグル国内、あ、ウイグルじゃない、すみません、ウイグル自治区での求心力というものをね、ご本人はどういうふうに考えておられるのか、ダライ・ラマとの比較において、どういうふうに考えておられるのでしょうか。 سىزنىڭ مۇشۇ رەھبەرلىك، مەركەزلىك رولىڭىز قانداق بىلىنىۋاتىدۇ؟ سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ بىرىنچىسى، بۇلتۇر مۇشۇ 7-ئاينىڭ 5-ىدىن كېيىن بىر يىل ئىچىدە ھەر 2 ئايدا بىر قېتىم تۆتتىن، بەشتىن ئادەمنى ئاچىقىپ ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلدى. ھەر قېتىم سوت قىلغان ۋاقىتتا 30دىن 35گىچە ئادەمنى سەھنىگە ئاتىشقا ئۇيغۇرلارنى. ئالدىنى مۇددەتسىز قاماق جازاسى ھۆكۈم قىلدى، كەينىدىن مۇددەتسىز قاماق جازاسى ھۆكۈم قىلدى. شۇنىڭ ئىچىدە ھەر قېتىم بەشتىن، تۆتتىن ئادەم ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلدى. جەمئىي بىر يىل ئىچىدە 44 ئادەم ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلىندى. بىر يىل ئىچىدە. 例えば、2009年の7月5日のその虐殺の時に、その終わった後に中国政府は大量に逮捕して、それからその後裁判を開いて、毎回毎回5、6人を死刑に決定して、その後、その後まだ30人、40人ぐらいの人たちまだ裁判にかけて、その年1年間で36名の方々が処刑されていました。 پۈتۈن دۇنيا بۇنى ئاڭلىدى. 全世界がこのことを見てました。 ياش بالىلىرىمىزنى ئاچىقىپ توپىلاڭچىلار، تېررورىستلارغا ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلدۇق دېدى. 我々の若いウイグル人たちを連れ出して、テロリストに対して我々は死刑を宣言しましたと世界に公表しました。 بۇ تېخى سەھنىنىڭ ئالدىغا ئاچىقىپ دۇنياغا ئېلان قىلغان. これは彼らがただただ発表する目的で発表しただけの話です。 خىتاي شۇنچىلىك قاتتىق مەخپىيەتلىكنى ساقلاۋاتىدۇ، تۈرمىنىڭ ئىچىدە ئۇرۇپ ئۆلتۈرۈلگەنلەر قانچىلىك بىز بىلمەيمىز. これは例えば中国政府は非常に秘密の裏で、刑務所の中で秘密的にどれだけの人たちを殺したか、これは我々はまだわからないです。 بىز ھەقىقىي ساننى دەپ بېرەلمەيمىز. لېكىن خىتاي ھۆكۈمىتىنىڭ 2008-يىلى 1-ئاينىڭ 18-كۈنى، 私たちははっきりしたデータは提供できないけれども、中国政府は2008年1月18日、 سوت باشلىقى روزا ئىسمائىلنىڭ غېمدانىڭ دوكلاتىدا بەرگەن دوكلاتىدا، ウイグル自治区の最高法院の議長の報告で、 كېيىنكى 5 يىل ئىچىدە 15 مىڭدىن 18 مىڭ ئادەمنى قولغا ئالغانلىقىنى ئېلان قىلدى. سىياسىي مەھبۇسلاردىن. その年の次の前の年から1年間逮捕した政治犯は1万5000人から1万6000人に達したと自ら発表しています。 ئۇنىڭ ئىچىدە تېخىمۇ 7-ئاينىڭ 5-ىدىكى قولغا ئېلىشلار ئىچىدە يوق. この中では、その2009年逮捕された、あるいはその前逮捕された人たちは含んでいないです。1年間だけの人数なんです。 ئۆلۈم جازاسى بېرىش نىسبىتى تارىخ بويىچە ئەڭ يۇقىرى بولۇپ غەلىبە قىلدۇق دېدى. それで彼の宣言によると、彼らは死刑をもっともっとその年執行して、我々は勝利、テロリストに対して我々は勝利したと宣言しました。 ئەمدى بىز تارىختا، تارىخ بويىچە ئۇيغۇر بۆلگۈنچىلەرنىڭ ئۈستىدىن غەلىبە قىلدۇق دېدى. そして彼らに曰く、我々はウイグル分裂主義者に勝利しましたと宣言しています。 ئۇنىڭدىن كېيىن 7-ئاينىڭ 5-ى ۋە خىتاي ھۆكۈمىتىنىڭ ھەر يىلى ئېلىپ بارغان 100 كۈنلۈك قاتتىق زەربە بېرىش ئۇسۇلى ئۇنىڭ ئىچىدە ئەمەس. そして、例えばその中に、中国政府が行った、毎年行った100日の弾圧というキャンペーンの中で逮捕した人たちまだその中に含んでいないです。 One last question. 今日は自民党の議員。 ئىككىنچى سوئالغا جاۋاب قىلدى. ئىككىنچى سوئال. رولىڭىز. مېنىڭ رولۇم ۋەتەننىڭ ئىچى تېشىدىكىلەرنى ئېتىراپ قىلىدىغان. 私の役割というのは、求心力というのは、東トルキスタン、ウイグル内外で認められています。 مەن شۇ خەلقنىڭ ئېتىراپ قىلىشىدىن، ئېتىراپ قىلىنغاندىن كېيىن مەن بۇ يەرگە چىققان. 私はその人々のウイグルの擁護をいただいた上で、私は国外に亡命しています。 لېكىن مەن خەلقىمگە ھازىر ۋەكىل بولۇپ دۇنيادا خەلقىمنىڭ ئاۋازى بولۇپ بېرىۋاتىمەن. 私は私の民族の代表として世界に声を出しています。 مېنىڭ خەلقىم ئوچۇق مېنى ئېتىراپ قىلىمەن دەپ ئاۋازىنى چىقىرالمايدۇ، ئەركىنلىك يوق. しかし、皆さんご存知のように、ウイグル国内で皆さんが私を擁護すると声出して言えないです。 月刊雑誌リバティの山下と言います。今日は自民党の議員の方が来られてますけれども、民主党議員の方はあまり名前が見えませんでしたが、日本政府、日本の政府に対して具体的に何を望まれますか。なるべく具体的に望むことを教えていただきたいと思います。 بۈگۈن پارلامېنت ئەزالىرىدىن ھەم دېموكراتلار پارتىيەسىدىن ئەزالىرىلار كەلدى. لېكىن فوكۇس قىلىۋاتقان دېموكرات پارتىيەسىنىڭ ئەزالىرى كەلمىدى. ئەمدى سىز شۇ ئىتتىپاققا ياپون ھۆكۈمىتىگە سىز نېمىلەرنى تەلەپ قىلىسىز؟ كونكرېتلا. مەن ياپونىيە ھۆكۈمىتى ئالدى بىلەن توكيو گۇرۇپپىسىنى قۇرۇپتۇ، بۇنىڭغا رەھمەت ئېيتىمەن. 私はまず日本国会で、日本ウイグル支援連盟という団体ができたことには心から感謝の礼を申し上げます。 ئۇلار كەلمىسىمۇ پارلامېنت ئىچىدە يىغىن ئېچىشقا يول قويغانلىقى، بىزگە ۋىزا بەرگەنلىكى، ئاشۇ بىزگە قاتناشقان، قوللىغانلىقى. 民主党の議員の皆さん参加されなくても、日本政府が我々に対してビザを発給しただけでも、これは我々に対する支援です。 ياپونىيە ھۆكۈمىتىنىڭمۇ مۇشۇ NED ئوخشاش بىزنى قوللىشىنى، ھەم ئىقتىسادىي جەھەتتىن، ھەم سىياسىي جەھەتتىن بىز مانا مۇشۇ ئەنىدى بىزگە ئامېرىكا چىققاندىن تارتىپ قوللىغانلىقى ئۈچۈن بۈگۈن بىز مۇشۇ يىغىننى ئاچالاۋاتىمىز. دۇنيانىڭ ھەممە يېرىدە تۆت قېتىملىق قۇرۇلتاي ۋە وركشوپنى ئاچتۇق. ۋە بىز خەلقىمىزنى ئاڭلىتىش، ماددىي ياردەمگە ئېرىشكەنلىكىمىز ئۈچۈن ئاڭلىتىش پۇرسىتىگە ئېرىشتۇق. يەنى ياپونىيە ھۆكۈمىتىنىڭ ھەر جەھەتتىن مۇشۇ ئەنىدىگە ئوخشاش بىزنى مۇشۇ ياپونىيەدىكى جەمئىيەتلەرنىڭ قوللىشىنى ئۈمىد قىلىمەن. 私は日本政府に対してお願いしたいのは、例えばそのNEDと同じように、我々を財政的、あるいは政治的、あるいは文化的、いろんな面で支援することを要求しております。我々はそのNEDの下で、支援の下で我々世界各国でいろんな会議を開いたり、訓練講座を開いたりというイベントを行ってきていますけれども、日本政府にも、あるいは日本のそういう社会的な団体、いろんな団体に対しても、我々はそういう同じ支援をしていただきたいと呼びかけたいです。 نۇرغۇن پەرزەنتلىرىمىزنى ئوقۇتۇپ بەردى ياپونىيە خەلقى، ياپونىيە ھۆكۈمىتىگە رەھمەت. もう一つ申し上げたいのは、日本に多くのウイグル人の留学生が日本に来て、日本で勉強して、それも日本の国民の皆さんのご支援のもとだと思います。 يەنە ھۆكۈمەت سىرتىدىكى بارلىق پارتىيەلەرگە رەھمەت. ئۇلارمۇ يەنە بىزنى شۇنداق قوللىدى. そして野党の皆さんに、皆さん我々のことを非常に支援することにも私は感謝しております。 بۇ مېنىڭ بىرىنچى قېتىم كېلىشىم ئەمەس. 7-ئايدىكى شۇنچىلىك قاباھەتلىك خەلقىمىزنىڭ بېشىغا كۈن چۈشكەندىمۇ، ياپونىيە خەلقى بىزگە ئىشىكىنى ئاچتى. مەن پۈتۈن ياپونىيە خەلقىگە ئۆزۈمنىڭ خەلقىمنىڭ ئاھۇ-زارىنى يەتكۈزدۈم. 私は日本に初めて来てるわけではないです。例えばその7・5虐殺の時、次にも私は日本に来て自分の声を上げました。 ياپونىيە ژۇرنالىستلىرى ھەقىقەتنى ئۇقۇپ كېلىمىز دەپ بىزنىڭ خەلقىمىز ئۈچۈن نۇرغۇن تاياقلارنى يېدى. 例えば日本のジャーナリスト、新聞記者も、我が民族の現実を知ろうと、ウイグルにいらっしゃった時、中国の暴行を受けました。 بىزنىڭ مىشەدىكى ئۇيغۇر ئۇيۇشمىمىز ۋە بىزنىڭ پائالىيەتلىرىمىزنى ياپونىيە ھۆكۈمىتى داۋاملىق قوللاپ، ئۆزىنىڭ تاشقى سىياسىتىگە كىرگۈزۈپ، بىز توغرۇلۇقمۇ بىر قانۇن ماقۇللىشىنى ئۈمىد قىلىمەن. 私は日本における我々の活動、日本ウイグル協会をはじめとする我々の活動を日本政府が支援することを、そしてウイグルの問題に関して日本国会であるいは政府でそういう決議を出すことを私は強く要望しております。 ۋە خىتاي بىلەن ئۆتكۈزگەن سۆھبەتلىرىدە بىزنىڭ مەسىلىمىزنى كىشىلىك ھوقۇق مەسىلىمىزگە ئوتتۇرىغا قويۇشنى ئۈمىد قىلىمەن. それから日本政府と中国政府の協力のもと、協議があったときに、あるいは会談があったときに、このウイグル問題をテーブルに持ち出すことを私は要求しております。 Bring this Uyghur problem on table. رەھمەت. ھەممىڭلارغا رەھمەت. ありがとうございます。皆さんお疲れ様でした。ありがとうございました。 じゃあ、これで記者会見を終わらせていただきますが、レシーバーまだ持っておられる方、お尻のところで回収しておりますので。